اويو چنڊ اويو اويو هليو مان ڪراچي نه وڃ ڪراچي نه وڃ خبر پئي ٿي هاڻي گهڻي ويهه سو آ چنڊا ڇرا ٿلي ڇلي ٿڪجي پيم وي خبر پئي ٿي هاڻي هلا ٻڌ هلو ڪنهن ڊاڪٽر ڏيکاري چو هل ته هلو ڀلا. پئسا ئي ڪونهن کي ڇا ڪيان. پوء ڇو ٿا وڃو ڇو ٿا ڇو نه ٿا مڙو ڇو نه ڇو نه ٿا مڙو پيا چنڊ هل هاڻي اٿي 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 چنڊ اٿي پير تي هيٺ ڪر اٿي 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 هاڻي اٿي اٿي چنڊ جهليو مان جهلي جهلي ٿڪجي نه وڃ ڪراچي خبر پئي ٿي هاڻي. هل ڪمپيوٽر مريض کي موڪل. ٻڌاء نه ڀاڳا مان اچ ڀايان تڪليف ٿي پيا. ها ته کنگهه زڪام هيو اڙو. اڙي ڪڏهن کان ٿيو آ؟ هاڻي ڪلهه کان ٿيو آ. نڀاڳو ويو نڀاڳو ويو ڪراچي گهمڻ. اڙي ها. جو هليو مان لاکڻا نه وڃ چئي مارو ڪم آ منهنجي دوست ويٺا هتي. هرش بندن جو پيا گهمي چاس. بس ڪار بس ڪار پنهنجي آ چنڊ پڻ ئي ڪوندو. ها ڪم آ ڪراچي ۾. اتي واندو وتي گهمندو. واندو هاڻي علاج ها هاڻي هاڻي رڳو کنگهي ٿو پيو. بس چيڪ ڪيو نه. کول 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 جنا کول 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 کول. راڻي کي 12 سال لڳي ويا. کڻي وڃي هن کي سکر ريفر ڪيون ٿا. سکر کڻي وڃ سکر. ڊاڪٽر هاڻي صحيح لڳو آ. 300 روپيا فيس ڏيو هن کي کڻي وڃو بس جانچ ڪيو. ها 300 روپيا فيس ڏيو. هاڻي 300 روپيا. چيڪ اپ جي فيس آ ته ٻڌايان بيماري هن کي 12 سال 12 سال. No, no. Subscribe ڪيو آڪاش انٽرٽينمينٽ کي ۽ پريس ڪيو بيل آئيڪون تي جيئن هر ايندڙ نئين ويڊيوز توهان مس نه ڪري سگهو.